سلام تعني هابلي كبراتن فتواتن تخطتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نسعد زحرنا يوم حصرتن وانا ونزلنا يمزينا تحيزنا لكم مسينا لنسنا مكتالكم نعدم فلما كان عندنا تاتهم نابخم كنبن وردت جيتاچو ردا بزتطناخر ملكو قصيلهم ازيو زحفر تكبر اي تجيتاچو ردا بسفحو كن ملكتو عينا بخالي وغن مسي وانا ازازي سراويت مكلخال ايرترا زخونه جنرال فيليبوس تحيزو زوصه ازرارا بستبحال حبريتا بسفحو نابخم كنبلينا ابس علمتي سراويت مكلخال ايتوبيا زكايدو كبيدنا يتخسلو زملكتن ابل علي سلاماين زبصح غود ازملكتو سخني زرزر حبريتا اب مدلونا تخاتيتو نابخم قرب يوم قدم منستر دكتور ابي احمد مسا سولس اب بيت مقر توكلت حزب ايتوبيا قريبو مبره كم زهب تطقيسلو تسبيس غبرلو غداي توسخ زرزر حبريتا كناسمعكم هنا لايك شير سبسكرايب مغبريت زنقو ببزلخمو سنه صانح تكبرلنا من محدار كتما مقالها أبز حلفور حين منبر زخون بوتم نسدرا سوات معدالو ذكر انتخون بز مسار الدماء قدم يزور عصا قصرم زفلت وسدرا سوات كابع علت عسران حموش تتقمتي كلتشن 18 عامة مرجميرو سايت بلانه ناي مخاب سراح كم زجمر أفليت اللهم بتمساسالي عصا قصرم زفلت وسدرا سوات دما مس كوميشن حربينيا بمرددا عصا قصرم كفلتو كجبري كبل حلفي مريت من محدار كتما مقالة زخونه عيت زرو تولد برحان علاو غيرلهم يونيفرسيتي عدغرات كاب صباح جميرو حدش تمهارو قبل مخانو تغليصو يونيفرسيتي عدغرات بسرعه 800 كلتن بريميديان دما 1379 بحافشا 2181 تمهارو كاب صباح 17 تقمتي اسك 18 تقمتي 2018 عامه مرت باقصاصرا غز كم زقبل افليطلهم يونيفرسيتي كم زحبرو تمهارونا بقصري يونيفرسيتي زبصحم تشكركرتم اب موافري مخاين بياسا اتا ختما كم زي تدالو اكالات صتا كتما عدغرات دما ادلاي استفحله ناي صتا حلوا دغات كغبرلهم اب زوصو مغلصي صويلهم قدم منستر دكتور ابي احمد اب زمص 18 تقمتي 2018 عامه مرت باقصاصرا غز اب بيت مخري توكلت حزبي قريبم مبرهي كم زهبو تغليصم مسا سولس ابزكايد اخيبا بيت مخري توكلت حزبي قربو كم زخلو تغلصلم قدم منستر دكتور ابي احمد مس غداي تግራይ مس غداي ኤርትራ አትحيزم زهور ኢቶውን ተጽቢዝ ዝግበረሉ ጉዳይ ኮይኑ ይርከም ኢትዮጵያን ኢንሳይደር ነመንጭታቱ ተጠቂሱ አብዘርጉ ሕስፍ ሕዝበል ሓብሬታ ከም ዘመላኽቶም قدم منستر دكتور ابي احمد ابز مص سولس 18 تقمتي 2017 عامه مرت باقصاصرا غز اب بيت مقري توكلت حزب ኢትዮጵያ قريبم نعبلت بيت مقري توكلت حزب ኢትዮጵያ نزقربو حتو ملاش كم زهبه تغليصلهم اب صلمتي كبيد وطري نغيسو كم زركبه تغليصم تمال مشات اب صلمتي بستولع كبيد ناي توخسلو وط ثلاثه سلاموين كبيد غدات كم زبصحم كفل تخايللهم اسكا حزي ابز غدا عملكيتو نصر حبريتا والاكو انت زي ترخبن ببزحينا بصلمتي كبابي ماي صبري زاتو زلو سراويت مكلخال ኢትዮጵያ ሲዕቡም مس حيلتا تامحرا ناي توخسلو وط كغاطم كم زخاليم فلفلات زلخونا زلو حبريتا زملاخت بفلاينا بصلمتي ببزح زاتو زلو حيلتا سراويت مكلخال ኢትዮጵያ نابس علمتي مسمعتاو ما تحيزم ناب سماي طيت متكواسم زحبرو اتم فلفلات بز تقطعو ابت خباب زنقصاصو حيلتا تامحرا انصار سراويت مكلخال ኢትዮጵያ توكسي كم زخفوت يوم زي تغلص بتزنبرناي توكسلو وط دما ثلاثه سلاموين غدات كم زبصحم استغلص انتخون بتقارانيو بوغان سراويت مكلخال ኢትዮጵያ ሆነ حيلتا تامحرا زبصح غدات عملكيتو كن زوص حبريتا يلن منغست ኢትዮጵያ بزح زلو سراويت كاب قرب اوان جميرو ناب صلمتي ያዋፈር ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ዙ 23 ታንክታትን ዝርከቦም ገዘፍት አጽዋራትን በተመሳሳሊ በአንፈተ ጸለምቲ የገጽ ከም ዘሎ እዩ ዝነገር ዘሎ ዕላማ እዚ ወተሃድራዊ መንቀሳቀስ እንታይ ከም ዝኾነ እስከ ሕዝኑ ጽሩ ዋላኳ እንተ ዝኾነ ገለ ግምቶም ዘንጸባርቆ ፍልፍላት ግን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዳግም ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ክውልዕ ደኸውን ዝብል ስጋቶም እንዳንጸባርቆ ይርከቡ ነበርተ ጸለምቲውን ሰዓት እቶእቶ ተአዊጁ ካብ ገዞም ከይወጹ እግር ተገይሮሎም ኣብ ከቢድ ስቃይን መከራን ከም ዝርከቡ እንዳገለጹ ይርከቡ
ኮንፈረንስ ሓድነት ዲያስፖራ ትግራይ ኣብ ምክያድ ይርከብ ኣብቲ ብካውንስል ዲፕሎማቲክ አድቮኬሲ ዲያስፖራ ትግራይ ሰሜን አሜሪካ ዝተጸውዐ ኮንፈረንስ ሓድነትን ምክክርን ዲያስፖራ ትግራይ ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንመተሓባበሪ ዲፕሎማቲክ አድቮኬሲ ዝኾኑ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ከምኡውን ካብ ግዚያዊ ምምሕዳር ትግራይ አምባሳደር ዋሕድ በላይን ካብ ሕወሓት እውን ኣይተ አባዲ ገብረ ስላሴ ኣብ ዝተረኸብሉ ይካየድ ከም ዘሎ ዝበጽሐና ሓበሬታ የመላኽትም ፕሮፓጋንዳን ሓይልታት ኢትዮጵያ ኣብ ሰፊሕ ንሓሶት ፕሮፓጋንዳ ወፍሪ ተጸሚዶም ቀጽሎም ይርከቡ ዋና አዛዚ ሰራዊት ምክልኻል ኤርትራ ዝኾነ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ብናይ ጥዕና ጸገም ካብ ኤርትራ ወጽዮ ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ እውን ኣብ ምትፍናን ይርከብ ዝብል ፈጽሞ ካብ ሓቂ ዝረሓቐ ብዕራይ ወለደ ዝኾነ ሓበሬታ እንዳሰራጨው ይርከቡ ብዝተደራጀው መልክዑ አንጻር ኤርትራ ዘቕንዐ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ እንዳካየደ ዝርከበ በስርዓት ብልጽግና ዝዝወሩ ሚድያታት ኣብ ጉዳይ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ዘርግሕዎ ፈጽሞ ካብ ሓቂ ዝረሓቐ ብዕራይ ወለደ ሓበሬታ ተቐባልነት ከም ዘይብሉ ብብርክት ዝበሉ ኤርትራውያን እንዳተገለጸ ይርከብ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ሃገሩ ሕስን ምግባር ሕዝውን ኣብ መትከሉ ጸኒዑ ሰራዊት እንዳደራጀው ከም ዝርከብ ዝጣውሱ ብወገን ኤርትራ ዝወጹ ሓበሬታ ብወገን ኢትዮጵያ ዝሰራጩ ዘሎ ሰፊሕ ናይ ሓሶት ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ዝተለመደን ጸለመን ክብሉ ጠቂሶም ኣለዉ ነበር ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን አማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳይ ምብራቅ ኣፍሪካ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳ ታሪካዊ ጌጋ ይፍጽም ከም ዘሎ ተገሊጹ ከም ዝፍለጥ ቅድሚ ሰዓታት ኣብ ዘርጋሕናልኩም ስፍሕ ዝበለ ሓበሬታ ኣይተ ጌታቸው ረዳ ናብ ምዕራብ ትግራይ ምእታው ምጥቃስና ዝከር እንትኸውን ኣብ ታሪክ ትግራይ ጸሊም ታሪክ ክኸውን ከም ዝኽእል ዝተነገረሉ ዝሕዝን ፖለቲካዊ ሽርሒ ይዝውር ከም ዘሎ ተገሊጹሎም ኣይተ ጌታቸው ረዳ አንጻር ሕወሓት ሒዝዎ ዘሎ ከቢድ ቂምን ጽልእን ናይ ህዝቢ ትግራይ ጥቅምን ረብሓን እሕሊፉ ንምሃብ ዝገብሮ ዘሎ መንቀሳቐስ ኣብ ታሪክ ትግራይ ብጸሊም ዝምዝገብ ምዃኑ እንዳተጠቀሰ ይርከብ ኣይተ ጌታቸው ረዳ ካብ ከምዚ ዓይነት ውርደት ወጽ ንህዝቢ ትግራይ ኣብ ዝረብሕ ተግባር ከኣቱ ከም ዝግባእ ዝጠቕሱ ብርክት ዝበሉ ኣካላት ንህዝቢ ትግራይ ክረብሕ ዝኽእል ነገር እንተዘይገይሩ ግን ካብ ግፍዓዊ ተግባራቱ ክወጽእ ይግባእ ክብሉ ብዙሓት እንዳተጠቀሱ ይርከቡ ኣይተ ጌታቸው ረዳ ታሪካዊ መሬት ትግራይ ዝኾነ ዞባ ምዕራብ ትግራይ ንሓይልታት ኣምሓራ እሕሊፉ ንምሃብ ተመዛበልቲ እምበር ምምሕዳርን ኣካላት ጸጥታ ትግራይ ናብ ምዕራብ ትግራይ ከኣትዉ ኣይግባእን ክብል ቃል በቃል መደረ ከካይድ ተሰሚዑሎም እዚ ድማ ብብዙሓት ከቢድ ወቀሳ እንዳስዕበሉ ይርከብ ይህንን እናስቁሞ ከዛ በኋላ አይ በቃ ተኩሼ ካልገባው በስተቀር አይዋ እኔ ባላምንበት ማለት አስተዳዳሪ የሚባለው አስተዳዳሪ ይገባለው ይላል እኔ ጣጣ ምን ነው የትኛውን አስተዳዳሪ ይዘንተው ሁማራ ለቀቀው 5 ዓመት ሞልቶት የነበሩ አስተዳዳሪዎች አንዳንዶቹ በፈቃደኝነት ወደ እናንተ ገብተዋል አንዳንዱ ኮሙኑላ አስተዳዳሪ ሰሞኑን ተመርጠው ከሆነ ሰፈር የመጣ አስተዳዳሪ ቃፍታ ምን እንደሆነ ማያውቀው አስተዳዳሪ ተመድሯል ቃፍታ አቃሉ ቃፍታ የት ነው ጨረቃ ላይ ነው ወለጋ ነው በፍጹም ማያውቀው የቃፍታ ማህዳሪኻ ተዋይሊ ብደር ፍቅሪ መስለቁ ባይሆን አሁን አይቀበሉን እናንተ ባትቀበሉ